پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ صحافت کوں حکومت دا چوتھا ستون آکھیا ڄلدا ہے۔ پوری دنیا وچ شعبہ صحافت کوں عزت اور قدر دی نگاہ نال ݙیکھیا ڄلدا ہے۔ صحافیاں دا کم حقائق کوں ٹوݨ کے لوکاں دے سامݨے رکھݨا ہے، حکومت کوں آئینہ ݙسݨا ہے۔ لیکن مقبوضہ ریاست جموں کشمیر دنیا دے ان مقامات وچ شامل ہے جتھے شعبہ صحافت نال وابستہ بندے انتہائی مشکل حالات وچ اپݨے پیشہ ورانہ فرائض سر انجام ݙے رہے ہن۔ کشمیریاں دی جدوجہد آزادی وچ اپݨے پیشہ ورانہ فرائض دی ادائیگی دے دوران 1989 تھی ہݨ تیکر 18 کشمیری صحافیاں کوں شہید کیتا جا چکیا ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ لوکاں دے جذبات، احساسات، امنگاں اور آرزوآں دا قتل کیتا جا رہیا ہے۔ کشمیریاں دی چوتھی نسل اس عذاب وچ مبتلا ہے۔ ہر شعبے کوں اس غیر یقینی دے کرے سن اندرو اندری کھوکھلا کر ݙتا ہے۔ اخبارات اتے پابندی اسے سلسلے دا تسلسل ہے۔ میڈیا کوں حکومت دا چوتھا ستون آکھݨ والے بھارت سن خود اس ستون کوں ریزہ ریزہ کرݨ واسطے جمہوریت دا استعمال کیتا ہے، جس سن بھارتی نام نہاد جمہوریت اور سیکولرزم دے متھے اتے ہک ایجھا بدنما داغ لایا ہے، جس کوں کسے وی صورت وچ دھویا نہیں جا سکدا۔ کشمیر وچ ہر طالع آزما سن میڈیا اتے دھونس اور دباؤ دا استعمال کر کے کدے حقائق کوں مسخ کرݨ دی کوشش کیتی اور کدے واقعات دی من مانی تشریح کراݨے دی کوششاں کیتیاں۔ لیکن انتہائی نازک اور نامساعد حالات وچ بھی میڈیا سن مجموعی طور اتے حق و صداقت کوں پیشہ ورانہ دائرے دے اندر رہندے ہویاں عوام تکر پہنچاݨے دی کوشش کیتی۔ بھارت میڈیا اتے قدغن لا کے اپݨے مکروہ کرتوتاں کوں چھپاݨے دی کوشش کر رہیا ہے، لیکن سچ کوں کسے بھی صورت وچ جھوٹ دے پردیاں وچ چھپایا نہیں جا سکدا۔ بھارت کوں اپݨے سیاہ کرتوتاں اتے ہک نہ ہک دن ضرور مکافات عمل دا نشانہ بݨنا پیسی۔